السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وأينا حتى تسكنه الرزق طوعا وتمتعه فيها طويلا الہی انتصارہ نے ولایت العصر دی حفاظت فرما کئی آمین آکھن دی جنہیں جسارت نہیں کیتی دعا میں بہت بڑی منگوائی چونکہ زمانہ بارہویں بادشاہ دا ہے اور آمین اسے آکھنی ہے جڑا بادشاہ دی نصرت دا ارادہ رکھ دے الہی پرفتن دور وچ مولا دی نصرت کرن والے دی حفاظت فرما آمین جو بیمار ہیں شفا عطا فرما آمین جو مقروض ہیں قرض ادا فرما آمین نوجواناں دی زندگی دراز فرما اور بزرگاں دا سایہ انہاں دے سراں تے قائم و دائم فرما آمین بہت بڑی دعا ہے واجبات دی ادائیگی دی توفیق عطا فرما آمین یوسف سیدہ بقیت اللہ ولی العصر صاحب العمر حجت القائم دے ظہور تاجیل فرما آمین عملاً سیرتن صورتن مالک دی زیارت دے قابل بنا آمین یا رب محمد و آل محمد بانیان دے مرحومین دے درجات بلند فرما خاور عباس دی اہلیہ اور والدہ دے مالک درجات بلند فرما یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد بادشاہ دے ظہور دی تاجیل وستے محبت بھری سلامات اپنے اپنے شرعی حاجات دی تکمیل وستے محمد وال محمد تے کر سمجھ کے نہیں خم سمجھ کے سلوات پڑھو بہن وڈا عملے کئی میرے آباب گھبرا کے سلوات پہ پڑھ دیں مل کے محمد بری سلوات الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین سلوات الصلاۃ والسلام علی وزیرہ و خلیفتہ وابن عمہ علی
علي ابن ابي طالب امير المؤمنين نار حيدري يا علي مشکل کشا علی بے نوادہ آسرا یا علی مومن تے منافق دی پہچان یا علی زینت المسجد والمنبر بسم اللہ کر اس بندے نال گل ہی نہیں جن دے نے امتحان گھننا نے امتحان لےونا آزادار بیٹھے ہو ادا عزت دتی ہے جڑے امت ڈگ دتے ناج رو گیا دیے نہیں بلدا تیرا شرابی نال بولنا جڑے امت دکھ دیتے السلام والسلام علی سیدت الجلیلت المخدومت مظلومت المحرومت المیرا کیوں ودیں گے باقی بور شریفان کیا عرض کیتا ہے گھن باقی پور شریفان دا تے شام بھین دی کبار تے آیا بھائیو ہر بی بی نے کئی ماری گل کبار معصوم کو لایا رون والے مومن روند کیوں ودیا جڑی مائی اصغر دی کبار اتے علی عابد رو سجان معصوم تے کو شام پسند کیوں دعا ہے مالک تو نو جاں وکھائے جتھا اوکھے سفر کر کے بازار عبور کر کے اللہ جاں وکھائیں جتھا سال امت دیاں مہمان رہیاں زنان او ملیاں جن دی چھت کو لے چونکہ شام پیونی میرے بعد برادر بزرگن مالک صحت و سلامتی دے وے آمین مالک تو صحت و سلامتی دے وے جڑے آمین نو پیا دے چ
چونکہ دعاواں دا مرکز ہوندا ہے معصوم دا فرمان ہے جتھاں ذکر ہوندا ہے او مقام مقام حرم امام حسین الامال بنیات عمل دا دار و مدار نیت ہے جیسی نیت ہے ویسی مراد چونکہ شام پہ ہوندی مناسب پڑھنے جو سارے باپ اپنے اپنے وقت باعزت ڈیوٹی دے گنے جڑے لوگ شام گئے ہو نا یقیناً بھائی جان بھی گئے میرے بعد موجود ہیں سردیاں شام ونجو نا تبوں اوکھ ہیں بغیر چھت دے بانا پتہ نہیں کتنے اندھی آئے نکل سی تُسا گل نہیں سنی بھائی لیاقت حسین پہ فرمانن تاکہ آواز سے لوگوں تک بات پہنچا دے میں تو ترجمانی انہاں دی بات دی پیا کردا انہاں فرمایا شام جی پردیس نظر کسے نہیں آندا اے ملک ہی ہوئے جڑا لگدا ہی پردیس ہے تے جنہ گھر تو باہر نہیں آونا او بغیر چادر دے بازار آئیاں بسم اللہ کرا شام علی بادشاہ دے پتراں تو فتح نہ ہوندا ذمہ داری نال کھڑا دے اگر سوانے حیات ائمہ طیبین طاہرین دی پڑھو مولا علی علیہ السلام دا زمانہ ویکھو بڑا مشکل زمانہ چالی دری وچ مولا دی شہادت ہے چھ مہینے امام حسن بادشاہ دی ظاہری خلافت ظاہری جو دنیا دے مد نظر ہے امام حسن دا زمانہ پھر امام حسین دا زمانہ کربلا گل مک گئی آئی جے وین شام نہ ویندی جنہ باغی آنکھیں آئی چھتری شہرہ چ گزر کے دسائس میں باغی دی بہن نہیں میں نمازی دی بہن سونڈ تیرا ٹھیک نہیں پہ چل دا پچھے ہوئی ہے تو آواز صحیح نہیں دیں دا قریب آوئی ہے تو پھر آواز زیادہ ہو جان دی ہے چلو کوشش ہیں صحیح اپریٹ نہیں پہ کر سکتے زندان دے دروازے تے زندان دے دروازے تے پیو پتر بانیاں مجبوری آئی جو زیور ایک آئی تے گل دو ہے پیتھا ہی ان ودھائیں گھٹائیں نہیں زندان دے دروازے تے کھڑ دی آئی بھین تیرے مذہب دے مجتہد گزرن بھائی جان جی نے لکھا ہے بی بی بدے ہتھ نال زندان دیاں سلاخاں نپ کھڑیا تے مہراد دیکھیا لوگ گزرے نہ آئی نہ دی پابندی آئی کوئی نہ گزرے اگر کوئی گزری پویا نا پابندی آئی بچیاں تھے گزرن نین نین اگر بچے گزر پویا نا تے جدہ گھر ونجے نا رویا نا ماما پوچھے نا تو انو کائیں روائے ہولے ہولے آکھے نا باغیاں دی غربت روائے تھوڑی بیس مزید کم کر سبحان اللہ تواری آئے نکل گئی یہ عزت والے چہرے میرے سامنے تشریف فرماؤ سانو نوجوانو باغیاں دی غربت روائے کیڑے باغی جڑے بازار چ گزرے ہیں آخر ماں دی مامتا مجبور کرے ماما آکھنے نا کنام بچیاں نو چاہ کے کنام دی انگلیاں نپ کے زندان دے دروازے تے کھان کے آکھے نا سوال بیمار تے کر دیے جواب بھین نہیں دیے یار سیانے لوگ بیٹھے ہو سوال کر کے اور تو پوچھے نا مسافر تو کیڑا وطن ہے
امام اکھنا وطن مدینہ تواڈی ہے دی قدر اے رومن والے مومن عورتاں پچھے نا بیمار کڈا وطن وننا اے ہولے ہولے اکھیا او ویلے پچھائے جڈا اے نہ کھڑی ہوے سبحان اللہ بسم اللہ کرم ولو نے اللہ تواڈی نسلاں دی حفاظت فرماوے چونکہ میری کوشش ہے میں بی بی دے دور برآمد کراواں چونکہ پردے دار دور برآمد ہونے اور میں سہنا اج بھی صدیاں بعد لوگ تو جنازہ ہی نہیں گھن آدھے مرد تساں دور بھی نہیں گھن آدھے میری ہر چہرے تے نگاہ ہے اتھے عبادت سارے کرنا ہے کوشش کریں ہر اک دا وضو ہو ونے اور تو پوچھے نا مسافر کدا وطن ون جدا نہ کھڑی ہوے انتظار کر دی رہی ہیں ایک وقت آیا اور تو پوچھا مسافر آج بھیڑ کوئی نہیں کھڑی آج تو دساں چا کدا وطن ونجنا ہے سہی دادا حوصلے نال سنبھال کرو ابال کیڑی ہے اور آخے نا میں تو بہن آ ونی چچ جی امام آخے نا وہ تو کوئی نہیں آمنا وطن لگی گئی ہے سید آخے اس تو وڈی پردہ دار اتھائیں بھین بیمار ہی سید آدھا ہے ساری ہیں جن حیران ہو کہ میری گل سنیے عورت آخے نا وط بھین کدے سید آخے وہ تو مر گئی ہے بھلا ہوئی اللہ نسلہ تے رام فرماوی بسم اللہ کرا بھین آن جنے صاحب اولاد بیٹھے ہو بھین مر گئی ایک بھائی تو دیکھ کے آخے نا مسافر کوئی مرے لوگ ندا دین اعلان کریں پتا ہوتا ہے کہندا کدی آئے تیری بہن دنیا تو ٹری ہے ہائے میرا اللہ سانو تو کئی نہیں دسیا سید آخیا گھر ونیا ہے وارساں تو پوچھا ہے جدا جمعہ پڑھ کے ولے آئے کوئی مسافر ہتھاں تے گنڑی چاہی کھڑا آئی اے تو دا معیار ہے تھوڑے سے معیار دی تلاش آئی بسم اللہ کرا جائیں دے پردے محفوظ ہونے جنگی ہونے کوئی مسافر سامان چاہی وین آئی او سامان نائی او جنازہ آئی مسافر اور تنگھار ملنے نا دیوانہ نال متھے لا کے روے نا وارث پوچھے نا تسا کیوں رونی ہو آکھے نا تسا آکھے باغی دیاں مہنی سانو ہن پتہ لگ گیا باغی دیاں مہنی نین او تو نمازی دیاں مہنی سانات مومنین وقت گزر گیا سال رہیاں جن دی چھت کوئی نائی اللہ تو نہیں نام مہینے اچ گھن ونجے آمین کھائیں چا دسمبر تے جنوری اچ بغیر کمبل دے بندہ بند کمرے اچ نہیں بہ سکدا سینو مومنو تے جڑیاں سال رہیاں نہ چھت آئی نہ برکے ہیں مٹیاں تے بہ کے رون والے مومنو زندگی رہی تو انشاءاللہ کل 9:30 بجے گلن خیل تواڈیاں پھر زیارتوں سن دو سترہ تمہید دیاں عرض کر کے چار وین ممبر اپنے بھائی دے حوالے کراں بعد ہی سمجھو میں پڑھنا ہے کسی دور پڑھی دا آئی دا کہ یزید ملون نے خواب ڈٹھا تے رسول فرمایا میری نیاں کہیں دن کوئی خواب نہ آئی بی بی دے خطبیاں دا اثر دنیا نوں پتہ لگ گیا آئی جو کربلا رسول دا پتر مارے قید محمد دیاں دھیاں ہوئیں بالکل وین دے قریب آ گئی ہیں لوگوں پتہ لگ گیا آئی نا اتھوں آزادی ہے نا لوگ پڑھن والے ذکر کر دین سامعین سن گن لائیو دا دور ہے ویڈیو بندی پئی ہے اس دور چ اے زمانہ نائی لوگ چراغ بند کر کے آکھے نا کون مارے آ رات روندے گزر ویندی آئی کوئی آکھے آ بوں اوکھا بجے دے گھوڑے تو لتھے
کوئی آکھے آکھیں ہیں تے بہنی دیاں چادرہ لٹیاں گئیاں لوگ پوچھتے ہیں کدے گئیاں بطول دیاں دیاں جنہ دی اجائیں ہائے نہیں نکلی دو سان ریاستہ تے حکومت یزید ملون بے شمار لانت سے اجنہ دی ہائے نہیں نکلی 140 ریاستہ ہی مسلمان دی 60 ریاستہ ہی عیسائیاں دی بڑی حکومت ہے یزید ملون بڑا ورک ہے جڑے مجلے سن دے بیٹھے ہو ترائے ہو دے یزید کلوائن چیف آف دی آرمی سٹاف خود دے چیف جسٹس خود دے آمریت یزید کلوائی سپین کلائے کسین تک حکومت آئی ایدہ بڑا ورک آئی لیکن ایدی حکومت نو کھا گئیاں بطول دیاں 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 بے وقت پیشیاں بھلا انہیں جنہ دی آئے نکل گئی یہ میری ہر اکت نگاہ آئے بے وقت پیشیاں اور جنہیں نو مڑا ہے سمیل پیشی دیگر پیشی ڈھلنی رات پیشی یزید دی حکومت دے جتنے ہیں نا عراقین انہوں نے سے یزید تیری حکومت ختم جتنا جلدی ہو سکدی لوگ نے آمن تو پہلے زندان چو نبی دی اندھیاں دی رہائی دی آدھر دے سجاد نو سڈ سجاد دی منت کر سجاد نو آک وطن ٹور ون پھر لوگوں وکھائیں زندان اچ میرے خلاف پراپو گنڈا آئی کتھے ہیں نبی دیاں دھیاں قید اور جڑے سفید ریش والے بزرگ بیٹھے ہو یا میرے نوجوان ویر پردے چمان والی ہیں میری ماما مہنی اوکھی جی ستنے سجاد بادشاہ نواک وطن ٹورون منت کر جو کر نہیں کر سجاد بادشاہ نو سنوا سجاد نو آنکھ تیری ہیں قیدہ رہے آئین سپائی آئین بیمار نو سڑیاں آنکھیں نا بیمار دیاں کڑیاں ہلائیاں کڑی نال کڑی جو لگی کونیاں پہاڑ نبوت دیاں تڑپیئیں سجاد آدن ظالمہ سجاد میں سجاد ہے تیرا نا نہیں آنا سیدہ دے میرا کوئی ایک نا ہے کوئی میں نو سریندہ قیدی کوئی سریندہ مسافر کوئی اللہ راسی کوئی بیمار سریندہ کوئی رات روانا آدھے سجاد اٹھی پیجی دے ونڈے ہوئی نہیں سکتا آزادار دین اچھنا کے آوے جو میں مجلے سنن پیا وینا وط آخ نوط سے کمال نہیں مجال سیدہ دے تو ڈور میں سنگتی جگہنا اتنا جکے سجادہ چہرہ باکر دے چہرے دے قریب گلاب ادھر دے قدرے ڈٹین باکر گالے چبائیں پا گیا دے بابا رو دا کیوں اے بھین دیاں رسیاں یاد آئین سبحان اللہ سبحان اللہ بابے دا کفن یاد آئین آدھے نہیں آپ پیشی دے منڈے آدھے بابا ہر کائیں دیاں پیشیاں دین ہونین سادیا رات نو کیوں ہے نا دے دن نو عرصہ لیا دیوں دیئے نصب وارث ہے سادا کون رہے گیئے تُزا تھک پہ ہو سو میں تا مطمئن جی ادا کے رہا سجاد بادشاہ تخت دے سامنے آئے جڑے لوگ میں کھائے شام ایک کتا اچھی جات بیٹھ ہوئے سدارہ یا اٹھارہ پوڑیوں اچھی جائے سجاد سامنے آکھڑے ناکرانو آدھے کرسی دے ہون تھاک پیا ہوتی میں پڑے تو اڈی ہائے نکلیے سجاد
कुर्सी दनाए रात वाद पहिए रोग याद है कुछ शराम करो ही नजेश जगाते ते मैं को कुर्सियां مرضی ہے تیری جی میں سون سجاد بادشاہ تخت سامنے کھڑے ادے سجاد وطن ٹوروان کیڑا وطن مدینہ سیدہ دوتنا نے دے نجاف او داد علی دی کربلا باب حسین سجاد بادشاہ نو آدے وطن ٹرون سجاد میں نو پیو دا خون معاف کر لے جنگ شہزادیاں دی شغل ہوندی ہے سیدہ دا ظالم حیا کر تیری واسطے شغل ہو سی میری چویٹھی جو بارہ بچیاں نہیں سجاد دروے کیا دا سجاد منت کریں نہ ودن ٹوروان سیدہ دے فیصلہ میری ماں دے مانج ماں کل پوچھ میں پڑھے تو دی ہائے نکلیے کنا چک کر کے نٹھے پیو بود رہے نہ دے ماں یزید پیا دے قیدہ چھڑے نہ میری سین مٹی دوٹی ہے دیے سجاد میں کوئی یزید میرا خیال ہے تُسا تھک پہ ہو میں اللہ دی رضا دی کہن دینا بی بی آدی سجاد انو آکھ میرا شام دیا دیوارا نال مزاج ہون رلے سادات مومنین بی بی آدی سجاد میں ہون دی کہن دین نہیں آدھے نمہ میں ویکھ رہے علم امامت نال تو ہون یزید دی کہن دین نہیں رہی بی بی آدھی سجاد میرے مطالبین میں ویکھ رہے ہیں زندان اچھ قید کوئی نہیں وے اما بول کیڑے مطالبین بی بی آدھی میرا پہلا مطالبہ ہے میرے ویر دی جیت لکھے اپنی شکست لکھے ترائے معاملوں بشیر مہاری ہوئے بی بی آدھی سجاد لوٹ کربلا دی دے بیعت نہ منگے بی بی آدھی ہے میرا بیا مطالب ہے آج دے بعد عورت جیدی مجرے موسی کڑائی کڑیاں نہ پیسی بسم اللہ کرنا میں آپ اکھی نال اے منظر ڈٹھے عورت کڑیاں نہیں پہندی بھائی جانوی جاننے سارے مظفر گانت سید مریض حسین شاہ بانی مجلس بھی ہے اندھے ہوتل تے میں ایک دن رکے ہیں ایو ٹائم آئی بینلان دے قریب قریب میں نٹے پولیس موجود آئی میں کہ شاہ جی خیر تیاد ہے عورت مجرے میں ہائی کوٹی چولی ویندی او کھانا پہ کھانن
میں آیا منبر دی قسم ہے با وضو کھڑا میں ڈٹھے عورت مجرم سران دی بیٹھی ہے لیڈیز پولیس پابندی والے پاسے میں پوچھے اے آزاد کیوں ہے دا جرم کیڑا ہے نہ رو تیری مرضی دی گل ہے انہاں آکھے ترائے قتل کیتے میں آکھے کڑیاں کیوں نہیں انہاں آکھے عورت کڑیاں نہیں پہنی میں ہاتھ نہ پیاں میں آکھے ہاتھ ٹر چلیے سبحان اللہ سبحان اللہ بابا جی سادات مومنین علی باد شادیاں دیاں کڑیاں کیوں پائیاں مٹیاں تے بہ کے رون والے لوگوں بی بیا دی بیا مطالبہ لوٹ کر بلا دی شہداء دے سر علیحدہ حویلی بی بیا دی انجے راشوں غیرت مندوں سارے مطالبے ظالم تسلیم کیتے دو مطالبے اوکھیاں ایک تن لوٹ کر بلا آدھا لٹن والا ایک نہیں سارتاں دے سام بھین سجے پھرا لگاوے تفصیل نہ وقت نہیں مجبوری آئی امام حسین دا سر انہوں لبدان آئی جتا سار رکھا نے ایک عیسائی ہے جہاں چورا لے اور سکھے دنیا نوائیں دے سیسا تو سا مسیح دے اترام کریں دے اے اوے جڑا بغیر دھڑ دے قرآن پڑھ دے سار نائی لبدان سار تان دے سمبھین سڑے بھرا لگا ونے مگ گئی میرے حصے دی مجلس رومن والے مومنو علی دیاں دیاں ویر دی غربت نسی ارت ودی ستری کوئی نہیں مل گئے مامل ترائے مامل نبی دیاں دیاں سمارن پہلی دفعہ علی دیاں دیاں پھراواں دے بعد مامل ڈٹھے آج بین پلانے اٹھنین آج جین مامل دیاں علی دیاں ٹرین شام دیاں اور دادیاں بی بی کدے پہلے ہو بی بی آدیے وطن بی بی خیر دے بی بی آدیے میں کربلا ویر دا جیلم کرنے اور دادیاں کیڑا بھرا ٹرے بی بی آدیے دا محرم کربلا ایک نہیں میں نو مرائی اور دادیاں بی بی چیلم چلی میں نہیں ہوتا ہے تُسا سال بعد بی بی آدھی ہے وقت ہون ملے ہیں کہ امت دی قیدن رہی ہیں مقائدہ پیاں دی علی دی ٹوری ہیں شام دی اور دادیاں بی بی کوئی سادے دی میڈی اٹھی لا بی بی آدھی ہے میرے بعد لگیاں منجائے مسافرال قبرستان بی بی کیا کر لائے بی بی آدھی ہے میری دھی شام رہ گئی ہے اور جڑے دیاں لے بیٹھے اور دادیاں بی بی کیویں پتہ لگ سی کتا تری دھی دی قبرے رون رو تری مردی دی گالے بی بی آدھی ہے جو میں رات نو منجائے ہر قبر تے چراغ جلد ہو جائے قبر دیا نارا ہوئے سمجھائے یا رول موئی دی قبارے شاہ جی جدہ ٹورین دھیاں علی دیاں میری سائن سفر کریں نہیں آنی جنے لوگ ہیں نو جاں میں کھائیں اتھوں جائیں جتھا سر دفن ایک روایت ہے اتھے ایک بڑا ہوئے حجرہ سامنے مسافران لے قبرستان مسافران لے قبرستان دے کول جڑائے سجاد محمل دی مہار چھوڑ دیتی بشیر وعدے تو مہار نپ لے میں مہین دی قبر تو ہویا مردی رون رو تیری آپ
ਆਪਣੀ ਸਾਦਾਤ ਵੈਰੇ ਸਾਦਾਤ ਬਹਿਣ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਏ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਤਸ਼ਹੁਦ ਚ ਬਾਂਦੇ ਸਜਾਦ ਕਬਰ ਦੇ ਕੋਲ ਬਹਿ ਗਿਆ ਤੇ ਨਿਤ ਪੁੱਛਦੀ ਐ ਅੱਜ ਮੇਰੇ ਜ਼ੇਵਰ ਲਹਿ ਗਏ ਹਾਏ ਮੇਰਾ ਅੱਲਾ ਜਦਾ ਆਖੇ ਮੇਰੇ ਜ਼ੇਵਰ ਲਹਿ ਗਏ ਸਾਦਾਤ ਮੋਮਿਨੀ ਨਹੀਂ ਬੋਲੀ ਸੈਯਦਾ ਤੇ ਨਹਿ ਜੋ ਬੁਲੈਂਦੀ ਅਸਾਂ ਚੋਖਾ ਸ਼ਾਮ ਰਣ او مامل تیار اسا پوینے کربلا چیلم کرنے تیرے بابے دا اس لئے بی بی دی قبر چواز یہ سجاد کتنے دل ہوئے مینو دفن کر کے گئے سیدہ دا چھ مہینے بی بی آدھی چھ مہینے بعد آئے میں کوئی تیرے کول کفن منگی ہے کفن پوایا آئی سیدہ دے نہیں ہون پوائی بی بی آدھی نہیں سجاد نہ منگ دی میں بے کفن دی دی آواز آئیے بھین کم کر بی بی آدھی رسیاں لہائیاں نی پا مرتضی شاہ جی جد آنکھے رسیاں لہائیاں نی آواز آئیے نہیں ہون لہا وہاں بی بی آدھی نہ لہا آواز آئیے وقت حکم کر بی بی آدھی سجاد منت لا ایک رات میری قبر تے ٹک بو سیدہ دا کیوں ٹکا لیے بی بی آدھی سجاد آج کیڑا وارے سیدہ دے پوتھے جڑے اولاد آلے بیٹھے ہو کیوں ٹکا لیے بی بی آدھی سجاد میں عورتہ دے تانے سن دی رہی ہیں آخری مہینے کوشش کرے نا جو دوراں دی برآمدگی پردے دار چونے رومن والے مومنوں بی بی آدھی سجاد عورتاں ہر جمعرات نو اپنے وارثاں دیاں قبراں تے چراغ جلیندیاں میری قبر کولو آ گیا دی ایل کہے رول موئی دی قبر ہے بی بی آدھی تو میری قبر تے قرآن پڑھ سے پھرا ملانا ہے آج ناوی ہائے کر چھوڑے دین شام لے انہیں بسم اللہ کرام سادات مومنین اللہ لے ونی شام او اکی نال منظر وین دیکھیں آخری وینے ممبر پہ چھوڑے نا یقیناً ہومن آلیے بی بی اچ دوراں دی برآمدگی سادات مومنین جدہ میں شام گیا میرے نال فیملی آئی اچھا جدہ یارہ پوڑیاں جی کے لتے آئے تلے قبر مومنہ دے وین شروع آئے مٹیاں دے بھائے کے رومن والوگوں دی بھامے امیر دیوے بھامے غریب دیوے سیدہ مومنوں قبرہ تے ہونی کتبے لگی آئے اندھن بابا جی نا لکھے آئے اندھن سجاد دیئے دی غریبی آئی بھین یارہ پوڑیاں جھکی دفنائی رومن علی مومنوں جدہ زرینب کے مومن وین کر کے رومن اگے وین شروع آئے نظم پچھا کھڑے آسے غیرت مندوں سانے قابل جو ایک پردہ دار دو چیزہ سامان چکڑیئے ایک دور آئی ایک علی اصغر دا چول آئی رو گیا دیئے قبر دے آئیا دیکھ میں تیرے پھرا دا کفن لے آئیا ملاوی غیرت مندوں مگ گئیے میرے حصے دی مجلس اجاں کھڑیا سے ہوں بی بی رکھو غیرت مندوں میں آکے بی بی دور آپ رکھو آدھیے میں رکھا آجے پمامنے آندے اوندے کان دکھ دیا ہے آدھی آئی منگیا میں لہا دیوا میں اللہ راشی دی دیا کروات بدلتا